گرمی نہ موسم ٹکرا وڑ کرے پھر جمعرا قصور بلوچستان کرے مختلف علاقات اجتبائی بشکر تو اندوں کرے ضلع سوراوٹی ہم کرے بلوکچہ سٹی مخلوقی کرے نسخان رسینگانے پھر نہ جمر نہ وجان اور داڑے کرے ارا دور دراز علاقہ کو را کرے دہی علاقہ کا پانی گرے نہ نگے سوچ کے تو سوراب نہ کرے ارا پہاڑی علاقہ کو را دٹ کرے خلبٹ پشک چرو کیا گواران جب آئلو آس پاس نہ نوکجو والا شار اکبر آخری حد وے لاکو ڈسٹرکٹ نہ لیکن اوڑے مخلوق کی کرے بعض کافی جنجالی نہ شکار مننگ گٹھی ہوا روتا کرے کسک کرا خراب اسر روڈ آک بظاہر نم کرے فوٹو جٹ خانے گٹھ مخلوق کرا وڑت ارا خواری اٹھ کے روڑے ننگ گٹھی روتا کرے ارا روڈ آکو ارا افتا طور طریقہ کو صحت نہ کرے حوالے ٹورسٹا تعلیم نہ حوالے ٹین دیائی پسماندو علاقوں تو اوتا مخلوق کرے تینا زندگی انتہائی کرے کٹننگا وقت آتے گدرے فنگ گٹھی بابو نن گڑاس مخلوق نن تو ویڈیو لنک نظر اٹھ وشنی اس تو نیت کر او تینا نن میں بینیفٹ جی ندی چرو کہ کو شروع سے نقصان پہنچاتا ہے، اس گاؤں کو پورا نقصان پہنچاتا ہے اور یہ آخر تک نقصان پہنچا رہا ہے۔ یہاں پہ پچھلے 2 سال پہلے ایک کمرہ تھا، اس ندی نے اس کو گرا دیا گیا۔ ابھی اس دیوار کو آگے بھی دیواریں گر چکے ہیں۔ لوگ ہر سال ہر بارش کے بعد اس طرح ٹریکٹروں کے ذریعے مٹی ڈالے جاتے ہیں۔ اس حوالے سے اس علاقے کے لیے ہم نے بارہا ریکویسٹ کیا ہے کہ اس کو ایک حفاظتی بن دیا جائے، اور ہمیں افسوس ہوتا ہے چھوٹے چھوٹے مسائل پر، چھوٹے چھوٹے نقصانات پر اسمبلیوں میں آواز اٹھاتے ہیں۔ حالانکہ یہ علاقہ جو ہے یہ صرف میں ایک شہری ہونے کے ناطے سے کر رہا ہوں، کیونکہ میں بھی یہاں رہ رہا ہوں۔ آگے نوکجو ٹو گرانڈی خلبٹ پشک کولاڑو اور یہ گواران جاؤ شادازی تک یہ سارا علاقہ بہت پسماندہ ہے، اور یہاں پہ جب بارش ہوتی ہے اگر کوئی پیاز ٹماٹر جو بچا کچا پیاز ان کو نکالنے کے لیے رستہ نہیں ہوتا۔ اور دا گاڑی بسوں نے داڑے پاسنگ آنے اور جلنا تھیٹھی اور جمبر بننگ ٹھی پھر مننگ ٹھی بغیر نہ پیما سک ہن ناڑے رہیں گانو اور ارا ٹھیکرا ناڑے سنوں جوف سلی پھینوں دا ٹھیکرا ٹھیکے چو کارے مس مننگ ٹھی اب اور بغیر نہ تینا جیبان خرچ کرنے ٹھی اور گاڑی ٹھیکر کل پاسنگانو بندگا پاسنگانو کہ ارا مخلوق اس ہوتا ہے یہ تو گپا کرا وڑ تس رو تاندا پانگس کی ننا کرے ایم پی سورا نن تو قول وعدہ کرے نن نا علاقہ نا روڈ یا نن علاقہ نا ترقی کین تھوڑا نندا خواس کر سا پیر کے ایم پی سورا اب کرے میر زفلو خان زیری کرے بائے دین نا علاقہ وزٹ کے برے نن مخلوق نہ کرے دک ویلا تے مر کنگٹ تے نا کردار ادا کی۔ کیمرہ مین مومن امریکی تنوار سراج رکی واش نیوز ضلع سوراب۔